الطبعة هذه فيها ميزة أنه منتوج متربصين بإمكانه يتم تسويقه، يعني يباع بعبارة أخرى. هناك فرصة للبيع منتوجات المتربصين بثمن يكون موازي إلى السوق، ما يكونش أكبر من ثمن السوق، وبالتالي هناك يعني هذا كما نقولوا pour motiver les stagiaires باش يبذلوا مجهود أكثر.